وت ما وتا گوشتش ہمے حالتے کہ سوگند و قسم و جن طلاق و ہما گپ کہ پہ یک قسمی جملہ ای بی، ہما مطابق عہد و پیمان و سوگندی قول و قرارش کو کہ لنبیتنہ و اہلہ، لنبیتنہ و اہلہ۔ شپا، شپے پاسیا اشانی سرا ارش کنیں، صالح علیہ السلام ہم شہید کنیں و آئی کٹم ء کہول ء تمام ہمراہ و جند، چک و اولاد و ہر کہ کہ ہستن، کس پشت نگیجیں۔ اے نوہیں کساں وت ما وت نشت و شور و صلاح کو۔ وجہ شما پیسر دیست، فَإِذَا هُمْ فَرِيقَانِ يَخْتَصِمُونَ، قوم دو فریق و دو رمب تہا بہر بو۔ یک رمب پیغمبر مخالف و پیغمبر خلاف حد حدودی منوگر نہ ہتن، تا جاہی کہ دستن رسی بایدن بکنن و بروین دیما۔ نو ہما منکر و نمنوکانی تہا اے نوہیں فسادکار و اے نوہیں دز و ڈونگ و خلافکاریں مردم ہم گون ات۔ اشاں وت موت شور کو کہ شپا وابے تہا حملہ کنیں حضرت صالح علیہ السلام سرا و آئی تیبگیں لوگ مردمان و آئی اہل تہا آئی صحابہ ہم گون انت۔ آ ہم آئی کش و گورا وتی مخصوصیں جاہ کہ پرایاں بوتہ، ہمودا رہائش پذیر انت۔ چک انت، لوگ انت، ادریں۔ و امتی صحابی پیغمبر اہل انت۔ اہل یعنی آئی لوگ مردم۔ اے چیز گو ہرچ پیغمبری بوت، ہرچ پیغمبری بیل و ہمبل نزدیک آئی چپ و چاگرد بوت۔ ہمے گو حضرت موسیٰ علیہ السلام بوتا، ہمے گو حضرت عیسیٰ علیہ السلام بوتا، ہمے گو خاتم النبیین سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہم بوتا۔ کش و گورا۔ چون روے شپیں وقتیا آیانی سرا ارش کنین و لوگ و جند و چک کس پشت نگیجین۔ اے کاریں کہ کو نام و مے کہ دز ما، قاتل و رہزن ما، خراب و سلیں کارانی کنوک ما، مارا جست کنن۔ وقتی کہ مارا جست کنن، ما نہ منیں۔ ثم لنقولن لولیه ما شهدنا مهلك اهله۔ پدا سوگند وریں و آئی کہول مردمانا، آئی قوم مردمانا، آئی مثلاً نزدیکیں سیاد وارث و آئی حزم و خدابندانا سوگند وریں و گوشیں کہ ما آئی واجہ و اشی مردمانی کشگ ء و شہید کنگ ء و خلاص کنگ ء معاملہ صحیح نہ، ما نزانیں چی بوتا چی نہ بوتا، ما چیزی نہ دیستا، ما شہید نہ۔ اے کارا کنیں شپ ء نیما، پدا وت در بریں، صحبا کہ مئے نام کیت کہ عام حالتا دز و لوپر و رہزن و ہمے مردمانی گورا دست ٹال با۔ مارا کہ گرن تو جست کنن، ما گوشیں ما صحیح نہ، قبول نہ کنیں۔ و پدا آیانا دلبڈی دیں، ہما حکومت و پولیس و مردمانا، انا لصادقون، ما دروگ نہ بندیں، ما راست گوشیں۔ فرمان کہ ومکروا مکرا، یک مکری پندلی سازت اشاں اڈش دا، جوڑش کو، ومکرنا مکرا، یک برنامہ و یک کاری اللہ فرمان کن، اشانی رستگین پر ریسگی اب من کو۔ فرمان کن، ما وتی اے تدبیر کہ کرت پہ اشانی چک بور دیگ و گردن پروشگا، وهم لا یشعرون، آن ہچ سدی و سمائی نیستت کہ ما چون بین چون نہ بین۔ حضرت صالح علیہ الصلوۃ والسلام ایشانا گوشتت کہ شما اگر منی خبران نہ زورت و منی آورتگیں معجزہ یا پریشان کنیت، شما سے روچ گیشتر عمر شمار نبی۔ گوشتی گڑا بہتر کہ چہ مئے تباہی پیسرتر ما واجکار جندہ چہ میدان دور کنیں۔ وهم لا یشعرون۔ سہی نہ اتاں، پہ وتی من شر دیم روگا اتاں، تیاری کنگا اتاں، گچین کنگا اتاں کہ کے و کے بباں مئے ہمراہ۔ او نوحینا علاوہ و قوم آ مردم کہ رسول و پیغمبر منکر و نہ منوک اتنت و آئی اذیت و آزار ہمیشہ پیسر پیسر اتنت، آیانی دلی واہگ ہم ہمیش ات کہ گوں حضرت صالح علیہ الصلوۃ والسلام ہمے پیمیں رفتاری روگ بہ۔